السلام عليكم. دونك دائما في الدرس ديال لا جيوميتري اناليتيك دون لو بلان غادي نكملوا هذوك لي زيكزارسيس اللي كنا اتفقنا عليهم. كاين اكزرسيس 4 اكزرسيس 5 باقي لنا واحد الاكزرسيس 6. غير الله يخليكم بالنسبه لهذا الشيء ديال هنا راه ضروري خاصكم تتبعوا معايا من الاول من الفيديوهات الاولين ديال لا جيوميتري اناليتيك دون لو بلان باش يمكن لنا نتبعوا، حيت هذا الشيء اللي غادي نديرو راه عنده علاقه بهذا الشيء اللي شفنا في الاول. دابا مثلا هذا الاكزرسيس هذا في لوبجي ديال خصنا نلقاو لي كوردوني ديال لا بروجيكسيون اورتوغونال ديال لو بوين ا سور لو بلان بي. باش يمكن لي نلقى هذا الشيء خص نكون عارف كيفاش كنجبد لي ريبريزونطاسيون بارامتريك دون دروت. الله يخليكم داكشي الاولاني خاصنا نكونوا شناه وكنا هضمناه باش يمكن لنا نتبعوا هذا الشيء. دونك هذا داير اونتر غيمي. دونك غنبداو دابا اكزرسيس 4. Alors l'exercice 4 قال لك هنا déterminer dans chaque cas la projection orthogonale du point A sur le plan P. عندي هنايا 3 exemples. عندي هنا le plan P x moins y moins z moins 1 égale à 0 et A 2 moins 3 0. عندي P 2x moins y moins 5 égale à 0 وعندي A moins 1 1 4. عندي troisièmement P 2y plus 3z plus 1 égale à 0 et A 5 0 moins 2. هذا l'exercice 4. Exercice 5, montrer que le plan P et Q sont orthogonaux, ils sont perpendiculaires. On a les équations diagonales, on a P x moins y plus z plus 1 égale à 0 et Q 2x plus y moins z moins 5 égale à 0. On a le deuxième cas P 2x moins 3z plus 11 égale à 0 et Q 6x plus 5y plus 4z moins 7 égale à 0. On a troisièmement P x moins 2y moins z moins 1 égale à 0 et q 3x plus y plus z moins 4 égale à 0. Donc on va le quatrième exercice. Alors on va le quatrième exercice. Le premier cas, on dit le plan P, il y a x moins y moins z égale à 0 et a, il y a 2 moins 3 0. دونك غير باش الا بغينا نبداو هاد المساله هادي باش نتفقوا عليها اون فوا بور توس باش ندوزو لي دو زوطر كا يعني باش نديروها فاسيلمون. عندي انا لو بلان بي هو هذا. عندي انا لو بلان بي هو هذا. عندي لو فيكتور نورمال ديالو هو هذا. عندي لو بوين ا هي هذه. دونك حنا بغينا نلقاو هاد لا بروجيكسيون اورتوغونال اللي هي نديرو هذا. حنا بغينا نلقاو لا بروجيكسيون اورتوغونال اش، بغينا نلقاو غير هاد لي كوردوني ديال هاد لو بوين اش. دونك باش يمكن ليا نلقى لي كوردوني ديال هاد لو بوين اش كيخصني نلقى لا ريبريزونطاسيون بارامتريك ديال هاد لا دروات كيف قلت لكم. وباش يمكن ليا نلقى هادي دونك خاصني نعرف كيفاش يعني هاد ان هو لو فيكتور نورمال اكسيتيرا هو لو فيكتور ديريكتور. هادشي شفناه في ليكزارسيس بريسيدون. دونك اللي غادي نديرو غادي نقولو هنايا ان كيف ما كنديرو غنقولو هنا ان. شنو هو هاد ان؟ دونك هنا الفيكتور نورمال قلنا 1 موان 1 موان 1 موان 1 فيكتور نورمال A P يعني au plan P. Donc غنقولو هنا غنقولو soit D la droite passant par A du coordonnée ديالها هي 2 moins 3 0 et D perpendiculaire à P. Alors dans ce cas اش غتولي عندنا؟ غيولي عندنا هاد ان هذا اللي هو 1 moins 1 غيولي فيكتور directeur de D. Et donc directement on dit D x, y, z
كيف كنديرو؟ دونك عندي الباس باغ لو بوان ا هي هادي 2. دونك غنديرو هنا 2 moins 3 0 plus K K K tac tac tac. Donc عندي هنا 1 moins 1 moins 1 avec K appartient à R. Ou encore D à tous les deux, X égale 2 plus K. هنا Y égale à moins 3 moins K moins 3 moins K. وهنا غتولي عندي هنا Z égale à moins K. Alors, la projection orthogonale, la projection orthogonale H de A sur P, mais là se trouve où l'angulo est tel que l'angulo est tel que H appartient à D inter le plan P. يعني كاينه في l'intersection ما بين D و P. alors شغتولي عندي هنايا غادي ناخدو هنا نقولو XH égale à 2 plus K, YH égale à moins 3 moins K, ZH égale à moins K. Et puisque H appartient au plan P, donc غادي ناخدو l'équation ديال le plan P. donc il غتولي لنا XH moins YH moins ZH عندي نيت هنا في هاد الورقة moins ZH moins 1 égale à 0. donc هنا خاصني نلقى هاد K. alors شنو غتولي عندي هنا XH je vais remplacer les valeurs de XH و YH و ZH par هاد les valeurs هادو. donc عندي XH شنو هي غتولي عندي 2 plus K moins YH c'est moins 3 moins K. ياك وعندي هنا moins ZH هي moins K moins 1 égale à 0. donc هنا نحيدو لي parenthèses غتولي 2 plus K plus 3 plus K plus K moins 1 égale à 0. donc عندي هنا K plus K plus K, donc c'est 3K. عندي هنا 2 plus 3, 2 plus 3 c'est 5. 5 moins 1, 5 moins 1 c'est plus 4. donc 3K égale à moins 4, donc K égale à moins 4 sur 3. Et donc XH égale XH égale à 2 plus K, donc 2 moins 4 tiers. donc عندي هنايا هي 6 moins 4, donc c'est 2 tiers. YH c'est moins 3 moins K, donc c'est moins 3 plus 4 tiers. donc هنا غتولي عندي هنايا moins 9 sur 3 moins 9 sur 3 plus 4 sur 3, donc c'est moins 5 sur 3. و ZH عندي هي moins K, donc c'est 4 tiers.
c'est-à-dire H اللي كنقلب عليها لي كوردوني ديالها هي 2 tiers moins 5 tiers et 4 tiers. دونك شفتوا كيفاش كنديروا. دونك اول حاجه كيف قلنا كنلقاو لا ريبريزونطاسيون بارامتريك ديال هذاك لا دروا سي vous voulez ديال لا دروات ا اش. دونك هنا بالنسبه لي زوطر اكزومبل غنبداو نهضروا على لا droite AH يعني هذيك H appartient à l'intersection ديال هذاك la perpendiculaire qui passe la perpendiculaire le plan qui passe par le point A. D'accord. Alors دابا بالنسبه لهاد لو دوزيام اكزومبل غنبداو نخدمو ديريكتومون. دابا حنا عرفنا شنو كنديرو. غنقولو سوا H غنقولو هنا X H Y H Z H شنو هي la projection orthogonale de A les coordonnées ديالها moins 1 1 4 la projection orthogonale de A sur le plan P. Alors directement غنديرو les équations غنقولو لنا XH égale YH égale ZH égale ونكتبو l'équation cartésienne ديال لو بلان ديريكت. دابا حنا عرفنا شنو خصنا نديرو. دونك هنا باش نربحو الوقت دونك عندي هنا الوغ XH سي كوا كناخدو لو بوين A. البوين A يعني لي كوردوني ديالو moins 1 1 4 بحال هي لا ريبريزونطاسيون بارامتريك ديال هذاك لا بيربونديكولار. غنجيو نديرو تاني هنا بلوس كا بلوس كا بلوس كا نديرو بوين. كنجيو كنحطو لو فيكتور نورمال اللي عندنا لو فيكتور نورمال شنو هو 2. غنديرو هنا 2 عندي هنا موان 1 وعندي هنا 0 صافي. دونك هنا كنديرو بحال هكا. دونك اش كتولي عندي هادي سيدي هي موان 1 بلس 2 كا وهنا كتولي عندي هنايا 1 موان كا ياك هنا تعطيني 1 موان كا وهنا غتعطيني 4. بيان سور هنا غنديرو كا ابارتيان ا ار. الوغ دونك ديريكتومون غنكتب هاد ليكواسيون الاخرى اون رومبلاسون لي فالور ديال اكس اش و ايكغيك اش. دونك غتعطيني هنا 2 شحال هادي هنا اكس اش سي moins 1 plus 2 k. شحال عندي هنا ايكغيك اش دونك عندي هنا موان ايكغيك اش. هاي هنا موان ايكغيك اش. alors YH c'est 1 moins K. Alors 1 moins K moins 5. Moins 5 égale à 0. Donc on a les parenthèses, on a moins 2 plus 4K moins 1 plus K moins 5 égale à 0. Donc on a 4K plus K, donc il y a 5K. On a moins 2 moins 1, moins 2, moins 1, c'est moins 3, moins 3, moins 5, donc il y a moins 8. Donc on a équivalent à dire que 5K est égal à 8. Équivalent à dire que K égale 8 sur 5. Alors XH, je n'ai XH, donc c'est moins 1. Plus 2 fois 8 sur 5. Yeah. Donc on a 16, 16 sur 5 moins 16, on a 16 sur 5. Yeah. 16 sur 5 moins 5 sur 5. 16 moins 5, 16 moins 5 c'est 11. 11 sur 5. On a YH. Je n'ai YH, on a 1 moins 4. Donc on a 1 moins 8 sur 5. 5 sur 5 moins 8 sur 5 donc il y a moins 3 sur 5 وعندي هنايا ZH هي ZH ديريكتومون خرجت لينا هي 4 دونك ديريكتومون H الكوردوني ديالها عندي هنا 11 sur 5 وعندي هنا moins 3 sur 5 وعندي هنايا 4. فوالا دونك شفتو كيفاش ولات دابا فاسيلمون
غير اون فوا كنقول هاد لا فراز خصني نكتب هاد لا فراز سوا اش اكس اش y اش z اش لا بروجيكسيون اورتوغونال دو ا sur P اللي ليكواسيون كارتيزيان ديالو هي هادي. الوغ ديريكتومون كنحط لي زيكواسيون ديالي ديريكتومون، حيت دابا شفنا شنو كاين. كنحطو هاد لي زيكواسيون هادي، هاد الثلاثه هادو سا كونسير لا ريبريزونطاسيون باراميتريك ديال هذاك لا بيربونديكولير اللي كيمر من ا اللي كي بيربونديكولير لو بلون بي كيف شفنا داك النهار. وعندي ليكواسيون كارتيزيان حيت هذاك لو بوين اش الى بارتيان لو بلون، حيت اش كاينه هنا. دابا لا دروات هو هذا، عندي اش كاينه في هاد لا دروات و اش كاينه في هاد لو بلون. دونك عندي هي هادي، كنحط هادو كنغومبلاسي هاد اكس اش و y اش و زد اش بهاد لي فالور اللي هنايا في هادي، كتولي عندي واحد ليكواسيون فيها لانكوني هو كا. كنجبد كا، ملي كنجبد كا كنعاود غومبلاسي في لي فالور ديال اكس اش و y اش و زد اش من هنايا من هنايا صافي. كنجبد لي كوردوني ديال لو بوين اش اللي هي لانترسيكسيون ديال هذاك لا دروات مع لو بلون بي. غنشوفو ثاني تروازيام كا، عندي لو بلون بي 2y plus 3z plus 1 égale à 0 et a 5 0 moins 2. ديما غنكتبو غير هاد لا فراز ديالو، مابقاوش نديرو الديتاي بزاف. غنقولو لنا سوا اش اكس اش y اش زد اش ياك لا بروجيكسيون orthogonale de A les coordonnées ديالها 5 0 moins 2, la projection orthogonale de A là, sur P, l'équation cartésienne ديالها هي 2y plus 3z plus 1 égale à 0. Alors directement كنحطو les équations ديالنا. Alors عندي هنا x h y h z h و ليكواسيون كارتيزيان غنعاود نحطها هنايا صافي. دونك الامور ساهله. 2y h plus 3z h plus 1 égale 0. هنا ندير ايكال غنحط هنا لو بوين، ها هو لو بوين ا. عندي 5 0 moins 2 plus k تك تك تك. الوغ بالنسبه لك شنو هي لو فيكتور نورمال. عندي هي 2، عندي هنا بلوطو 0، عندي هنا 0 ياك، عندي هنا 0 حيت في بلاصه اكس 0، عندي هنا 2 ياك، عندي هنا 2 وعندي هنا 3 صافي. هنا نقولو مثلا نجي هنا ندير هنا ك ابارتيان ا ار، نعاود نكتبها هنايا ندير هنا اكس اش شنو هي. دونك عندي اكس اش هي 5، دونك غتولي اكس اش هي 5. دابا هادي ساهله. y اش شنو هي y اش؟ دونك y اش ايكال 2 ك، ها هي. وعندي هنايا زد اش شنو هي؟ هي موان 2 ياك، موان 2 بلس 3 ك، موان 2 بلس 3 ك. ونعاود نكتبو ليكواسيون كارتيزيان هي 2 y اش بلس 3 زد اش بلس 1 ايكال 0. دونك هنا غنكتبو نعاودو نديرو هنا 2 y اش شنو هي؟ دونك هي 2. شنو هي y اش؟ هي 2 ك، دونك سي 2 ك، ها هي بلس 3 زد اش. زد اش شنو هي؟ هي هادي. دونك غنديرو هنا موان 2 بلس 3 ك ايكال 0. ها زد اش وهنا بلوطو بلس 1. هي دونك قلنا نعاودو جو ريبخون. عندي هنا 2 y اش سي 2 ك plus 3 ZH شنو هي ZH؟ سي موان 2 plus 3 ك، ها هي plus 1 égale 0. alors هادي ايكيفالون à dire que غتولي عندي هنا 4 ك ياك، غتولي هنا عندي هنا موان 6، وغتولي عندي هنا plus 9 ك plus 9 ك، وغتولي عندي هنا plus 1 égale 0. alors هنا موان 6 plus 9 ك plus 1 égale 0. دونك عندي هنا 4 ك plus 9 ك، دونك هي 13 ك ياك، 13 ك moins 6 plus 1 donc il y a moins 5 égale à 0. Donc équivalent à dire que 13k égale à 5, donc k est égal à 5 sur 13. K égale à 5 sur 13. Alors xh شنو هي xh؟ قلنا xh هي fixe donc égal à 5. و yh شنو هي؟ égal à 2
fois 4. Donc 2 fois 5 sur 13. Donc il y a 10 sur 13. ZH, je n'ai ZH. ZH, c'est dit, il y a moins 2 plus 3, 5 sur 13. Bien. Moins 2 plus 3 4. Donc نحسبوا قالت لنا غير ZH. Donc ZH شنو هي؟ ZH هي قلنا 15 على 13. 15 على 13 موان نديرو هنايا موان 26 sur 13. Donc غتعطيني هي موان شحال؟ موان 11. موان 11 sur 13. وندير هنا donc h شنو هما لي كوردوني ديالها؟ عندي x h هي 5 عندي y h. شنو هي y h؟ ها هي y h سي 10 sur 13 وعندي z h هي moins 11 sur 13. داكوغ. دونك نكونو كملنا هاد ليكزارسيس هذا اللي كيتعلق ب لي كوردوني ديال لا بروجيكسيون لي كوردوني ديال لا بروجيكسيون اورتوغونال d'un point A sur le plan P. Donc هذا هو l'objectif. Donc l'objectif de cet exercice c'est de trouver les coordonnées de la projection orthogonale d'un point A sur le plan P. عندي هنايا le point A هي هذه. عندي le plan P هو هذا. Donc عندي هنا le point H هنا l'intersection هنا هي la projection. La projection ديال هذا le point A على le plan P. Donc كيفاش غنلقى les coordonnées ديال هذا le point H connaissant l'équation cartésienne ديال le plan ياك et connaissant les coordonnées ديال le point A. Donc هادشي اللي كاين. Et إلا عجبكم الفيديو بارطاجي هذا الفيديو هذا مع لي كوليغ ديالكم وتابوناو باش توصلوا لو ريست ديال الكور. et bon courage.